صباح النور bonjour Azzoul. Alors اليوم une nouvelle aventure, le village kabyle Atiani avec des étrangers اللي حبوا يكتشفوا la Kabylie. Donc j'ai choisi la commune d'Atiani. Déjà اولا على بالكم باللي دا le premier prix par rapport au village propre, et deuxièmement puisque c'est une région معروفة بصناعة الحلي يعني les bijoux en argent, et troisièmement c'est mon village natal. Et puis عندنا سليمان le chauffeur, un des meilleurs chauffeurs اللي كما يقولوا confiance وما عندوش استقلاق oui, bien sûr. وكامل لي توريست اللي يجوا معايا توجور يشكروه. دونك يعطيك الصحة سليمان، والله غير سي اون فيغتي ديجا كي نلقاو هكذا الناس يعني يحبوا خدمتهم. الوغ هذا وين لحقنا البنيني ولا الاتياني. بيان سور لو بروميي ليو اللي راح نديكوفريوه ولا نبداو منه اللي هي هاد لا ستاتوي تاع مولود مامري. كيما نعرفوا انه مولود مامري سي ان ايكريفا، سي ان غران ايكريفا الجيريان كابيل، بيان سور لي دوريجين داتياني. دوزيام ديستيناسيون اللي راح نكتشفوها ولا نفيزيتيوها هي اثلاربا، لا ريجون داثلاربا يعني معروفه بالفضه. بيان سور راح نبداو بلا بيجوتري موالي. فوالا تما دار القار صافا. Je porte la robe kabyle, c'est une fierté déjà de porter la robe kabyle. En général c'est une robe blanche. J'ai une robe jaune. Alors هنايا لحقنا le village أثل حسن. على بالكم باللي أثل حسن il a pris le premier prix super concours 2025. وهذا le village أثل حسن c'est mon village natal et en même temps le village du chanteur kabyle Idir. هذا le village kabyle أثل حسن تقابلنا لا موسكي تاع هاد القريه. دونك باش ندخلوا لهاد القريه بيان سور الرجال راح يدخلوا من تاج معث والنساء راح يدخلوا من هذا لاكسي. دونك زمان كي يحبوا يدخلوا ما يدخلوش في نفس يعني في نفس الطريق، الرجال منا والنساء منا. هنايا عندنا اخلال سي اون كوفرتور فوالا. دونك هنايا اخلال يعني داروا هذا لو موديل باش يبينوا يعني زمان كيفاش يخدموا اخلال يعني قبايلي طونكابيل. دونك راكو تشوفوا لا كولور راهي بيضاء. دونك هنا سبيسيالمون تاع اثياني تاع لا ريجون دو بنيني، بصح نلقاو دوطخ ريجون نلقاوهم يديروا لي كولور. حنايا عندنا هنايا تو سامبل، معناتها لا روب كابيل سامبل، كل حاجه سامبل يعني كيما يقولوا تو سكي سامبل اي بو. ذا كذا شي يوراني سليغ العياض رقاق العياض درقاق أرثمو فلا c'est ce quartier là, le quartier d'Idir, le village d'Idir, le village Ethel Hassan, c'est mon village, le village natal. Et puis vous savez que كي كنت صغيره سبحان الله كنت جيتي بوتيت كنت نجي لدار جدي نجوز لي فاكونس تاعي اليوم، واليوم سبحان الله يعني بكري، واليوم سبحان الله وليت كبرت وليت نجيب لي توريست pour découvrir le village. C'est une fierté. مولود مامري واش قال؟ Une erreur scientifique peut tuer des personnes, mais une erreur culturelle peut tuer des générations. Ici, c'est que pas, ils nous accepteront jamais. Donc je me suis dit, bah maintenant. Normal. Faut transvider à la maison, faire avec